سلام گلیں چاروکاں، مرچیگیں سہب مئے یک انچیں جاگہے ءَ گوزگا ایں کہ سرکگیں ڈنی اور جاگہ نام آزیان۔ مرچی روچ کمکے چو دنزاں مجاں گپتا اور آ دگہ یک جاگہے کناں، ما مدام شاں زیارت کلگ۔ آ منی پت پیرکی میراثے۔ یعنی منی پت پیرین ہما وقت ءَ زمانگ ءَ ہمدا وتی زندگی گوازینتا۔ اور اے آزیان کوہ انت۔ اور مرچی ما انجوائے کنگا ایں۔ وتی عید دومی روچا گوازین۔ دوشی من وتی وقت گوں اے ڈنا، گوں استاراں، و پدا یعنی شوقیں بزمی ءَ گوں گوازینتا اے ڈن سرا۔ مردم چو شوقیں بزمی برسی وش نہیں۔ اے منی چادریں۔ صبح مالا مالا پجرا ما ششتا جہانی۔ او بھئی سک وشیں۔ مرچیگیں روچ باریں چون گوزی۔ بلے ما مدام اکثر سادگی زندگی گوازینگ ءِ گیشتر کوشش کناں۔ ہمینچو جہلا نندے نا، اگہ بکپے جہلا چہ زمین سرا نشتگے درد نہ بے نا، کرسی سرا بکپے۔ پارٹی مئے علاقہ اکثر بچک مچک درست گوں گوادرا، کجا کجا علاقہ انجوائے کناں۔ ہما سالے علاقہ رواں رش کناں بزگیں گوادر سرا، گوادر سوریں آپاں دگہ چی ہستیں۔ بلوچاں گوادر شو، گوادر شو، بلے رو، ما چون کنیں گوادرا؟ مسکرا کنگا دلا میارے۔ اور اللہ شمارا سلامت بکن، وشین منگیراں بکن۔ مدام گل باتے، شاد باتے۔ منی بوت چاہ۔ مکران چاہ بھئی۔ اور مکران تو گوتی چیر چاہ۔ اور اکثر مئے بلوچاں، مئے علاقہ ءِ توکا یعنی بلوچیت کمکے کمزور بوتا۔ پرچا آ وقتا بلوچاں لازم ہشتر بوتا، پہ شوق ءَ داشتا، پہ کار ءَ داشتا۔ ادا بس یک مردے ہا، پلیں آزیان ءَ، نامی عطا محمد بلوچیں۔ اشیا وتی بھئی ہشتر انگا داشتا سنٹکا۔ لیڑو اے لیڑو۔ ہاں۔ زہر گپتا۔ اوہ، بھئی زہر گپتا۔ نہ کنے گوں گوں منا۔ من بلوچی آں۔ سر ہم سادیں بلوچی آں سنٹوک۔ او گندے کمکے ویری ببوجی۔ بلوچی آں یہ پیش داراں۔ او بھئی ولیدی بگرتی تمپا۔ کمکے گور۔ او بھئی چون وشیں، چون وشیں ڈنی، چون وشیں زیدی۔ او وقتی نشانیانی، بلوچانی نشانی پش کپتا ہر گاڑی۔ ارے گاڑی، ہاں۔ وقتی نشانی، ہاں۔ اور جگر، ہاں۔ وقتی ثقافت، ہاں، بلوچی۔ اے ہما وقت جو مئے شمئے پت پیرین اے وڑا زندگی گوازینتا، مدام لازم جگرا درتکا رات۔ اے رات۔ مرچی منی عید گوں راتاں گوں جگراں گوزگائیں بھئی۔ زبردستیں۔ اے بھئی جگر ہر وقتا پناہ بوتگاں، بلوچانی ٹھکانہ بوتگاں، آ جگہ جگر بوتا، قدرتا آ جگہ جگر بہ بی، آ جگہ ملک بی۔ ملک لازم بیتیں۔ اے خیر نو لوگی کرائیں نو گونڈو منڈو کاں لیب کنن تو خراب ہے تو بلے، یعنی ہر جاگہ کہ جگر رستا، جگر نہ گوشاں، شیشہ پیر گوشاں، اوڑے بلوچ تئی سر کتیں۔ یعنی پیر کہ ردی، جگر ہوں ردی، آ جاگہ لازم آئی بن ملکیں۔ قدرت خدایا۔ سبحان اللہ۔ آ منوسیں شیطان بستا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ من نہ گوشتا، قرآن گوشتا۔ شی آواز اش کنے۔ بگو اعوذ باللہ من الشیطان۔ باندا مردمان لوگ چو مکہ بستگاں۔ ہاں۔ وقت جو بلوچ بیتگاں۔ آن لوگ شا۔ وقت زمانگے۔ اے آثار قدیمہ۔ یک وقتے کیت اے یوٹیوب ءَ ایر بہ بی بلوچ شاں، او ما پیدائشی بنگلہ بوتگیں، اڑے شما پیدائشی بنگلہ نہ بوتگیں، وتی غریبی ءَ بزان قربان۔ اے غریبی نہیں، اے ہما وقت زمانگ ءِ قدیم لوگ بیتگاں۔ سک وشیں شنتو کناں، گرم باں نہ سرد باں۔ مزہ دار ایں۔